سائين هلو اندر هلو نه وزٽ ڪيو نه سائين. ويڊيو بند ڪرائي. ويڊيو ڇو بند ڪرايون مونٽني ٽيم در در تي وڃ هاڻي به هلو نه سائين مشنن اندر هلو مشنن ڏي هلو ڇو ڪاٿي هليا مشنن ڏي هلو نه سڄو خراب لڳو پيو ڪاڏي سائين سائين اچو نه مشنا خراب لڳي پيو سائين اچو ڪاڏي سائين اچو مشنا خراب لڳي پيو سائين اچو سائين اچو سائين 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 اچ اچو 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 ڏيکاريو مشرا ڏيکاريو تان هلي اچو. پاڻي ڪڍرائڻو آهي خوشي ڪونهي موبائل ڏي ڪمانڊر موبائل هيڙو ٿي پوندئي بچل موبائل کسي موبائل سياسي نمائندا سياسي نمائندا جمهوريت جا پاسبان آهيو سر هيڏي موبائل ڇو ٿو کسي هاڻ سياڻو ٿي ڇڏيو ڇڏيو ڪوٽ مک موقف وٺي هل هل ڳالهاء ڏي تون گاريون ڏي موٽ جي ٽيم اچو ٿا درن تي رات هڪ ٻي وڳي اٿايو ٿا. ٻڌو ڳالهه ته ٻڌو مکم پڇ تاج تاج مکم موقف وٺ وڙهڻ جو ها مکم موقف وٺ مير مينگل صاحب موجود آهي جي مير صاحب ٻڌايو سڄو شهر ٻڏل آهي ايم پي اي صاحب ٿورو پاڻي ۾ آيو کيس خبر پئجي وئي ته گهڻي وير سائو آهي. سائين مانجي ڳالهه ٻڌ هي ضد سائين هڪڙو منٽ مان ڳالهايان. سائين مطمئن ڪيو ٻيو ڪجهه نه هڪڙو منٽ بيهو بيهو سائين لهي آيو ڳالهائي ٿو ڳالهائي ٿو سائين لهي آيو آهي ڳالهائي ٿو ڳالهائي ٿو. گل سان سائين سائين ڳالهايو ڳالهايو. آرام سان شيطانگري نه ٿئي نه. هڪڙو منٽ. پهرين ڳالهه توهان جو سوال هو ماڻهو ٻڌن ٿا مزو اچي ٿو. نه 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 مون چيو نه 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 مون چيو ماڻهو ٻڌن ٿا نه نه مون عرض ڪيو ٻڌ ٻڌ مان چيو هي الله جي طرفان آيل هڪ الله جي طرفان آيل رحمت وسيع آ بلڪل بلڪل صحيح آ رحمت وسيع آ جنگ تان زحمت بڻايو نه اڄ ته رحمت ڪم جو وٺو نه ڪم ڪرڻ جي لاء اسان هتي توهان جي ڪم لاء بيٺا آهيون مهرباني توهان توهان جي صاف ڪرڻ لاء بيٺا آهيون اڃا هلي ڪو لاچار نه مان توهان جي ڪري آيو آهيان انهن ماڻهن غريبن جي ڪري آيو آهيان. 8 وڄي يا 10 منٽ هلي ٿو پمپ وري مشنا خراب ٿي ٿي وڃي. ناراض نه ٿيو. ناراض نه آهيون ناراض. مان پنهنجي يو سي ڇڏي هن وقت بچل شاهه ۾ بيٺو آهيان ان جي ڪري ان جي ڪري ڪي توهان غريب جيڪي هتي ويٺا آهيو تڪليف ۾ آهيو مان توهان جي ڪري بيٺو آهيان ان جي ڪري مون کي شوق ناهي ڪي پاڻي ۾ بيهي ڪري فوٽو ڪڍائڻ. سائين يو سي جي ڳالهه ناهي يا توهان وڏي اليڪشن جي دوران اچو ٿا نه اسان ڏي وڏي يو سي جي ڳالهه ناهي وڏي اليڪشن جي دوران اچو ٿا نه توهان وڏا M N A M P A درن تي اچو ٿا نه اسان ڏي توهان. سڄي سنڌ ٻڏي ٿي انشاء الله ان جو تدارڪ ٿيندو.